Dayke kurbana bahçemi diyar bekledi sayrote yelemelemeyi. بدل مع عبد الله خدي حنوريك حنور الشهر وشنا برفاي بدندكو وزمينيم نبن بلالو دیروگا هنر و موزیکا کرد ده جنین کرد به کد و ناسنامه خواه هر تم بونه خودی جیه کی تایبت. هر چند جبر ناسنامه خواه جن هر تم به هدف پیکوتین فراست فودال آزلام هاتبن جی به تکوشین و بریارداری خواه لدجبری توی آستنگیان مشه خواه هنری دوماندنه. ده انجام وی تکوشین ده جی جه هنر و موزیکا کرد را بونه چافکانین جینگر. دوی واری ده امدکارن دنگبیجن جن وک میناکا هری بربچاو نشان بدن. ده دیروکا موزیکا کرد ده گلک دنگبیجن جن هنکو لگل تاوی سینورین کو جعالی فراست فودال و جوان راحتنا خیز کرن به تیکوشین خواه بونه پیشنگین موزیکا کردی. وک میناک مریم خان، وک میناک عیشه شان، وک میناک سوسکا سمو. ناوک جوان ناوان جی زادنا شاکره. من ترى تانيا قلاب الصورة خرستاني من ترى شرجة بكرامي آخر السلبراني وقت دي وبابي ما بقتنا خانمي آخر السلبراني من بقتا سربو سلمابو بربو بقلبو شبانبو قرر خلقيبو دلونا شوكي چولناني وزنميني جنا کرد زادنا شاکر به چیروکا خویا دلسوج و به دلداریا خویا موزیکا کرد وک ناوک کو دوی ام هر تم دمیجین خوده جیه بدنویه. دما مروف وها بری خوده ده جیانا زادنا شاکر و دمی مروف باشتر فهم دکه کو کسک چاوا لگل اوقاس ایش و زحمتیان لپی خیالین خواه بمشه و چاوا ببه چافکانیا هنرمندان.
بخواستم گاهی دلم خواست دلم بخواستم دورش عبدی دلان مال خواستم تا سواسار بخواستم من دست راست بداد دستم دست جبه چرا دیگر کمر بریا کو چاوین خو جیانا بجان راه بکه مالباتا زادینای جبر جنوسیدا لدیجی ارمنیان د سال 1917 ده نچار دمینه د کوریا کوچپریه مالبات جوگند حسوجانو یا گریدای نافچه دیگورا قرسی بری خود ده ولات ارمنستانی باوی زادینای پشتی کو مالبات کوچی ارمنستانی دبه د سردما شر یکمین ا جهانی ده جدایک دبه پشتی وی شر دما دویمین شر جهانی دست بید که زاروکک شاکر چه دبه زاروکک چاوین وی وکی زیتونان رش بجانگی وی زراف و خودی سر چاوین خوشک و ناولی تیکرن زادنا خانو پیرا و کچ کرنه دانینه بچه گو نالت حافظ پیرا قدر زادنای او یا باوی دشبیه هفدو باو او کچ د جیان کوچپریه ده دست به مشا خویا جیانه کربون بگومان تاوی وان تشتین کو پیک هاتبون و باندورا که مزن جیان زادنای جیب کرا زادنا د دمکه کو جیان به تاوی زحمتین خو سیه که تاری لسر مالباتا وی دابو آوا کرنده جدایک ببو لبلی همان جیان خوشکی یکشی وک خلات پیشکشی زادنای کربو او یکشی دنگه که خوش و دلال بو آمد آقا خیره وایق نبینه در گوشا کریم به همه زاق نبینه گنه بچینه زیبین در سهرینه و چوا خارزا سقلا دادگه بشینه شره خالو خارزا و سنه نطلا دردگی به درمانه آقای بیوی زادنا وەک دەنگبێژ و هونەرمەندێکی هاتبوودنێ bi derbasbûna salan ve dengê wê xweşî hêdî hêdî xwe dide der û kesên derdora wê zadinayê bi dengê wê nas dikin rêz li wê digirin. Lê pirsgirêkek hebû. Ew yek jî bi nasnameya xwe ya jin di jiyanê de gavavêtin ne tiştekî hêsan bû. Roj dihat guneh bû, roj dihat sedam şermê bû û roj dihat hinceteke êrîş û pêkûtiya li dijî jinan bû. Ji ber vê yekê jî li pêşiya jiyana hunerê ya zadinayê de jî zehmetiyên mezin cih dikirtin. Ev yek di serdema avakirina radyoya Êrîvanê de baştir xwe dide der. Zadina jî ji bo dengê xwe bikar bîne û hunera xwe bimeşîne, dixwaze li radyoya Êrîvanê de cihê xwe bigire. Lê belê wan salan bi nasnameya jin strangotin wek şermeke mezin dihat pêşwazî kirin. Rastî bertek û rexneyên dijwar dihatin. Lê ev yek wê pêşî li jinên wekî Gulîzara Etar, Sûska Simo û Zadina Şakir negirta. Zadina bi rêhevalên xwe Gulîzara Etar û Sûska Simo re li gel tevî pêkûtiyên feraseta zilam, li gel tevî fesadî û rûreşkirinan bi awayekî wêrek dibin dengên jin ên radyoya Êrîvanê. Finchana qawe sertaq mazerin datine dve ke finchana qawe heline ve hera bejane Arabistan bine perişan Arabistan axay biwi
دوان سالên xebatên hunerî de stranên wekî Dewrêşê Evdî, Kewa Gozel, Dêra Sorê Piçûkê ji aliyê zadinayê ve wek berhemên navdar ên ku îro jî muzîka Kurdî dixemilînin tên çêkirin. Her wiha dema li sînemaya Ermenistanê di sala 1959 de belgefîlma Berhema Erebê Şemo ya bi navê Kurdê Ermenistanê dihat nîşandan, muzîka fonê jî ya strana Zadina Şakir ya bi navê Dêra Sorê Piçûkê bû. Li gel van hilberînên hunerî Zadina Şakir bi egîdê cimora orkestrayekî ava dike û bi gelek konseran ve derdikeve li pêşberê hezkiriyên xwe. Di demên xebatên li radyoya Êrîvanê de di navbera Sûska Simo û Zadina Şakir de pêwendiyên kûr ava dibin û her du jinên dengbêj dibin du rêhevalên hêja. Zewaca wan her du jinan jî bi çîroka xwe dişibin hevdû. Dilê Zadinayê dikeve ciwanekî Ermenî, lêbelê ev yek dijberî kevneşopiya Êzidiyan bû. Lewre kevneşopiyên Êzidiyan duwan salan de zewacên bi baweriyên cuda re qedexe dikir. Li gel vê yekê Zadina li pey evîna xwe diçe û xwe digihîne evîndarê xwe. Ev yek bandoreke dilsoz li dilê bavê wê Şakir dike. Lewre Şakir girêdayî kevneşopiyên xwe bû û nedixwest keça wê li dijberî kevneşopiyên xwe derbikeve. Lêbelê Zadina guh nedabû vê yekê. Ev biryara Zadinayê jî wek guleke giran dilê bavê wî de birîn dike. Bavê wê êdî Zadinayê wek keça xwe nabîne û biryara wê wek heqaret dibîne. Piştî demekê jî dilê Şakir li dijberî vê birînê zêde berxwe nade û Şakir jiyana xwe ji dest dide. Bi mirina bav Şakir re xemgîniyeke kûr di jiyana Zadinayê de xwe dide der. Jana bavê wê bandor li tevahiya jiyana wê dike. Ev yek heya berbitûnebûneke kûr diçe. Hezkirina hevjîn û zarokên wê jî valahiya ku bi mirina bavê wê re pêk tê tije nake. Zadina bi jana bavê xwe dibe xwedî dilekî dilsoş. من ترتانیا کلاوه سورا خرستادی من ترا چرچه بکرامیا قره سربرانی Dema mijar dibe hunera Zadina Şakir divê em kevanekî ji strana wê ya Dewrêşê Evdî re vekin. Lewre ev strana ku bi dengê Zadinayê dihat ziman, di heman demê de wekî qedexa zewacî ya baweriya Êzidiyan çîroka evîna Dewrêşê Evdê û Edûlê dihanî ziman. Destana Dewrêşê Evdê û evîndariya Edûlê wek ya mem û zîn, wek a siyabend û xecê di dîroka Kurdan de navdarin. Geça Misliman Edûlê li gel tevî zextên civakî evîna xwe ya ciwanê Êzidî Dewrêşê Evdî dijî. Lêbelê diyar bû ku di dawiya vê evînê de mirin hebû. Dewrêş li gel vê yekê ji bo saxiya civakê mirina evîna xwe dide ber çavan û li pey rastiya xwe dimeşe û evîndar dimirin. Zadina jî dijberî Dewrêş rêya civakê berbiçav digire û bi berdilê vê yekê ya ku dimire ne evîndarin, evîn dimire. Evîna Zadina li hemberî rastiya civakê wek birîneke kûr di dilê Zadinayê de diçike. Dewrêş bi berdêla canê xwe evîna Edûlê bi wate dike. Zadina jî bi berdêla huner û jiyana xwe evîna xwe bi wate dike. Ji ber vê ye ku dema Zadina strana Dewrêşê Evdê û Edûlê tîne ziman, çîroka wan her du evîndaran digîje wate û taybetiyeke cuda. Ji xwe ne hêz hene ku her kes evînên bi vî rengî bi hestên wan evîndaran bînin ziman. Ji bo vê divê ew kesê ku
وان چیروکان دلورینه خودی همان هستین وان اوینداران بن. اکو راستیا زادنای جی رادخست لبر چاوان خودی بونا وان هستین کور و دلسوج بون. جبر وی کو ایرو جی دما ام دورش عبده و عدوله جدنگ زادنای دبیهیزن او اوین جاردن خود دل و میجی مدد ددر. اکو اوینا عدوله و زادنه جه هفدو جدا دگره جی راستیه کو ده اوینا وان ده وشاردیه. عدوله جبر خوا ناگهینه دورش دبه خودی دلکی دلسوز و پریشان دبه. زادنا جی جبر دست اوینداری خوا دگره دلوی دسوجه و جیاناوی بجان و کل دبه. وکی اوینه مرنا زادنا جی دشبه چیروکا کو دلورینه. وکی هر اوینان ده داویا وی اوینه ده جی راستیا مرنه خوا نشان دده. چاوا کو اوینا دورش و عدوله بمرنا هر دو اوینداران ده بچی روکک افسونی جیانا زادنا یکو به اوینا وی بجان و کل ده بجی به هاتنا مرنه و ده بچی روکک افسونی. خانو پیرام و کچ کرنه دانینه بچه گو گو نالت حافظ پیرام. سال 2008 زادنا ایدی هاتیه 65 سالی خواه. اف چاوین وین زیتونی او بجانگین وین زراف ایدی دبنسیا پیربونی دمانه. جنا اویندار خودی دنگ دلال روژه کی دما لبر سینما روسیایا ایروانه لوساییت پیاد به دلوی وستیایی لور جبو بهنوی داوین جاره که دن داویجه و تسکنه. زادنا لور ده تنبونه که کور ده جیانا خوش دسته ده. چاوا کو بجانا باوی خواره تنید جیها دما بهنخوی داوین ده دیسا بجانا خواره تنید. شاكرين بحمزة خنبينا جنا بچينا زبين در سهرنينا وچوا خالزا سقلادا دقابشينا شرع خالو خالزا والسنة نطلع دردكي بدرمانا آخي بيوي هاي بيوي شرب نزانر نبيليالن هاي بيوي پشتی کو زادنا شاکر جیانا خوش دست ده دناف بیدنگیه که مزن و تنیبونه که ده تدفن کرن. او تنیبون او قسم مزن بو کو تو کسین کو زادنا بستران خواه رو حیوان حنبیز دکر دستی خواه ناوی تن تابو تاوی. هن کس جمرناوی آگاهتار دبن هن کس شی خواه جوی راستیه دور دخن. بگوتنه که دن او رو رشیا کو ده هر کلین جیاناوی ده خواه دابو جیان کرن. پشتی کو زادنا جیان خوش دست ده جی وک شرمک مزن هبونا خواه نشان ده. فینچانا قوه سر تخم زرین دادینه دوه که فینچانا قوه هلینه و هر به جان عربستان بینه پریشان خرابستینه آخی بیوی هی بیوی
نزانه نبیلیانن هیویوی بله تماشاوانین دنگین نمر زادنا شاکر به چیروکا خواه دلسوج و اوینا خواه به دنگ خواه خوش بو یکش پیشنگین کهونا شوپیا موزیکا کردی سترانین و ایروژی دل ما حشیار دکه و جی هنر کرد رد به چافکانیا زیرین دلالا خزلا بهاتایی مالا باوی من میکنی وای دلا خزلا بهاتایی مالا باوی من میکنی من ترا تانیا کلاو سورا خرستادی من ترا چرچه بکرامی آخر سر برانی وقت ته و باوی مبگوتنا کنمی آخر سر برانی من بگوتا سر بو سلما بو بر بو باگر بو شبان بو کره خلقی بو دلیو نشفتی چولنانی وزنمینه نمنم دلالو دلالا خزدا دلم بخواستم گاهی دلا خزدا دلم بخواستم دورش عبدی دلال مال خزدا تا سواسار بخواستم من دست راست بداد دستم دست جبه چرا دیگر کمر و بزدا وزمینه نم دلالو Dayki kurbana bahçemi Diyarbakır desayir oteye lemeleme Leyla damat be harci derde ve beni kedidin ya Ağacı min vadu mama mine keçi Atak kare sayna bir bu bakalan